سلام نعخاتكم يخون كورات تخطاتلتي channel سينما سمرة كمي تخونو أبي ودكم ملوتعنا أبسرحكم أسالوطن عوتن إنا تمننا بحدو تحستو مزينا لنا مكتتالكم أقدمنا بأخبروت إن عدمنا بحث أرزبولو فساميتات سبورت مزيناكم علينا كسع فساميه مسانا كتحبرو إنا تمننا أنا بوغاني دما بدمت أي ننويح تفلي دحر مصنح بتحستوتات الزامدب تمليسو لخوم كان وطرو متبعكم كيف الليني إنا تلابخو ناب تحستو مدب كسجر كاب حموس عصرت حموشت مسكرم أتحيزو كساب زمز عربع عسران سلستن مسكرم زسلاسل زلو هاجراوي قطمات كعس أقردك سبعتي تحت 10 عمت حموس شديش زباطات هاجرنا بزكايدو قطمات قصيلو دحر معالو تمالا عرفو لمون قطمات قصيلو عيلو نيروم أبتني حموس صوتان بأر زوبا عن سبان زوبا قاش باركا حدو بارك تعوتلان كلا زوبا سيمينا وكيح بحرن دوبا وكيح بحرن أبستر خبالو دما كلتا بخلتا بزخونا وصيتا فالالين نيرن زوبا مأكل أرزوبا دوب أبستر خبتلو دما مأكل حدا بارو بزخونو وزي تعاويتا وطيام لو مقدام أبست خايدة صوتاتا دما زوبا سيمينا وكيح بحري نقاش باركا حدا بارو تعاويتا تلام زوبا سيمينا وكيح بحري كاب عثمان محمد أما بالحامسان حموشتن دق بفتصم قلع بزرخبتا شوتا نزوبا قاش باركا حدا بارو تعاويتا تلام نتتصوتا حلال دا زوبا قاش باركا يبلوز تتصوتا يتباهلو تسيملو كأسئلن زوبا دوبن عن سبان أبستر خبالو قطم كلتا بخلتين تفعلالين دوب كابيو إلبيريهو أما بالعسرة دقكم أنكاب رومان برهانة أما بسمانا شمونتن دق بزرخبتن شتاتاتيا كلتا شتات كتمزقب كإلام زوبا عن سوا دما كاب زيدان رمضان أما بالأربعان كلتن دقكم أنكاب إيهاب عبدالله أما بالحامسان حاموشتن دق نشتاتا رخيباتن أمود أتا كاب استخايدة صوتا مأكلن دوبا وكيح بحرن مأكل كاب سراج محمد صالح بزرخبتا أنكو شوتو حادو بارو تعاويتا وطيام سراج محمد صالح دما أبت صوتا بلوز تصوتا يتباهلو نشلمات بقع لهم قطمات هاجراوي وددر كانت تدق تبعتي تحت 10 عمت صباح سنبت بمعراف سوني زوا دوبا أنصار دوبا وكيح بحري زوبا مأكل أنصار زوبا قاش باركا كم أون زوبا عن سبا أنصار زوبا سمينا وكيح بحر ببوغنن بزكايدو قطمات كتسئلو كوعل مخانو تفليت لهم بيت بزحات أفكار تسحبو 10 تقم تككات تمديبو زنبرت صوتا بريمير ليج أرسنال أنصار مانشستر سيتي كنا وح مخانو تفليتهم أرسنال مس بي اس جي ايندهوفن داغماي سسرع صوتا يوروبيان ليج نختكايد كفك أدلا بزغرب حتو اتقطم فلما حموس 15 مسكرم ككايد مدب تتحزوكا تنبره أرسنال أنصار بي اس جي ايندهوفن حموس 10 تقم تككايد كم ستوسنه كفلت تخيلو لهم بريمير ليج حدا كاب زعبيت مطم أرسنال أنصار مانشستر سيتي أبقى أسألي كم زقلت تحبير لهم إذا كم زيلون كله بمخنيات عرفت نجستي إلسابي داغماويش تقارت صوتات بريمير ليج تمال عربي داغم ناب صوتات دحر مملاس لو مقدامون قصيلو علوم ناوصيتم نسجر امنايت مال مشت صوتا استون فيلا ساوثهامبتون استون فيلا حدا بادو كتعوتن كلا فولهام نوتنغهام اميدا نوتنغهام ابستر خبالو دما فولهام 3-2 تعاويتام لو مقدامنا ميدا وولفز تغعيزا استصوتت ناي غوارديولا مانشستر سيتي دما غنا صوتا حدا دق طراي مستلعلو أسقعيا إنجليزاوي جا جريليش مخفتت شوتو كمزقبلان كلو صنيحو متحز تساين وزولو أتقعيتا كلب إيرلين هالاند أما بالعصر شدشت دق قالت شوتو أمزقبلان نعرفت دما بمريحنتا كلت بادو وزين وولفس أبالا كولينس أبلع الجريليش بزفت أمو بدل أما بسلاسان سلستن دق بقى حكارد كاميدا كبارر ترأيو دحر عرفت أبزغت سألت أوتا دما في الفودن أما بالسوسان تشعتن دق نمريحنا السيت زدر ساسيت شوتو بمزقاب صوتا سلست بادو كزازم أخيلوم مانشستر سيتي دما بزوز إيتابيلا نتبانا بعصر شوعة كب مبال بقزياو نت مريحنة بريمير ليج جبيت ألام بزيك صباح سنبت مدرخ بريمير ليج أرسنال أنصار برنتفورد كوم أون ويست هامس إيفرتون بزكايد أوت أوتاك أزيلو كوعليوم
አምናይሎ ማዓመት ግጥም ፕሪሚየር ሊግ ዓቢ መዛረቢ አርእስት ኮይኑ ዘሎ ሃላንድ እዩ እዚ ሓድሽ ተጻዋታይ ማንቸስተር ሲቲ ድሮ ኣብዚ ሒዝናዮ ዘለና ዓመት ስፖርት ድርብ ኣሃዝ ኣትዩሎም እዚ ድማ ኣብ ወርሒ መስከረም ጥራዩ ኤርሊን ሃላንድ ብሉጽ ተጻዋታይ ፕሪሚየር ሊግ ናይ ዝወርሒ ተሰይሙ እዚ ኖርዌጃዊ ድሮ ኣብ ፕሪሚየር ሊግ ኣብ 6 ግጥማት 10 ሸቶታት ብምዝጋብ ኣብ ቅድሚት ተሰሪዑሎም ካብቲ ዝገደመ ተጻዋታይ ኣሌክሳንደር ሚትሮቪች ድማ ብ4 ሸቶታት ድሒሩ ይርክ ሃላንድ ኣብ ዝውድድር ንፈለማ እዋን هاتريك نمحاز 4 ግጥማት ፕሪሚየር ሊግ ጥራዩ ከድልዮም ኣብ 19 ደቂቃ አንጻር ክሪስታል ፓላስ 3 ሸቶታት ከም ዘመዝገበ ዝዝክ ብርግጽ ኣብ ዝቕጽል ጸወታ አንጻር ኖቲንግሃም ፎረስት ነዝቕያ ብቁልጡፍ ደጊሞዩ ቁኑዕ ምርጫ ጓርዲዮላ ማንቸስተር ዩናይትድን ዕድምት ጋንታ አሊድስ ዩናይትድን ዘካይዶ ጸወታ ተሰጋጊሩ እቲ 18 መስከረም ኣብ ስታንፎርድ ብሪጅ ኣሞንጎ ቸልሲን ሊቨርፑልን ክካየድ ዝተወጠነ ግጥሙን ተሰጋጊሩ ካብቶም 10 ጸወታታት እቶም 7 ኣመወዳእታ ናይ ሶሙን ክሰላሰልዮም እቲ መግለጺ ከም ዘመልክቶ ብምኽንያት ስነ ስርዓት ቀብሪ ንግስቲ ኤልሳቤጥ ዳግማዊ ዝነበሩ ዓበይቲ ፍጻሜታትን 3 ግጥማትን ክናውሕዮም ከም ተወሳኺ ድማ ብሰንኪ ኣድማ ሰራሕተኛታት ባቡር ኣብታ ሃገር ምስ ክለባት ፖሊስ ጉጅለታት ኣማኽርቲ ድሕነትን ከባብን ካልኦት ኣካላትን ድሕሪ ዘካይድዎ ሰፊሕ ዝርርብ ነቲ 3 ግጥማት ካብ ምድንጓይ ሓሊፉ ካልእ ኣማራጺ ኣይነበረን ክብል ማሕበር ኩዕሶ እግሪ ፕሪሚየር ሊግ ሓድሽ ንጥፈታቶም ንምግላጽ ኣብ ግዜኡ ክግለጽ ምዃኑ ሓቢሩሎም ዝሓለፈ ዓርቢ እቲ ሊግ ድሕሪ ሞት እታ ኣብ ታሪኽ ዓባይ ብሪጣንያ ን7 ዓመታት ንዝነውሐ ግዜ መንበር ዝሓዘት ንግስቲ ድሕሪ ሓደ መዓልቲ ሻውዓይ መድረኽ ጸወታታት ከም ዝተናውሐ ኣፍሊጡ ነይሩ ዳኒ አልቨስ ምስ ክርስቲያኖ ሮናልዶ ብዙሕ ውግኣት ኣካይድዩ ብፍላይ ድማ ኣብ ላሊጋ ኣብ ዝጸንሑሉ እዋናት እስተኸላኸላይ እዚ ካብ ፖርቱጋላዊ ኣጥቃዒ ካብ ዘጋጠሞ ዝኸበደ ምዃኑ ዝገለጾ ጉዕዞ ጸወቱ ምዃኑ ይኣምን ክርስቲያኖ ሮናልዶ ንሓንቲ ካልእቱን ከተተንፍስ ኣይፈቕደልካን እዩ ክርስቲያኖ ኣመዝጋቢ ማሽን እዩ ክብል ገሊጽዎሎም አልቨስ ምስ ሮናልዶ ኣብ ዝለዓለ ጥርዙ ዝበጽሓሉ እዋን ተፋጢጡ ዋላ እኳ ክርክር ብሉግራና ሎስ ብላንኮስን እንተሃለወ እዚ ብራዚላዊ ንወዲ 7 ዓመት ሮናልዶ ኣብ ዝዝክረሉ እዋን ዝበዝሕ ጸገማ ዝፈጠረሉ ኣሸጋሪ ኣጥቃዓይ ምዃኑ ተኣሚንዩ አሰልጣን እንግሊዛዊት ክለብ ቶተንሃም አንቶኒዮ ኮንተ ነቲ ብደርቂ ሸቶታት ተሸጊሩ ዝርከብ ፍትዋት ቃዓዩ ሶን ሁንሚን ደገፉ ገሊጽሉ አንቶኒዮ ኮንተ ነቲ ካብ ሸቶታት ምምዝጋብ ተሓሪሙ ዝርከብ ሁንሚን ንጎዲልዎ ዘሎ ርእሰ ምትእማንን ሕርቆቱን ከም ዝርዳኣሉ ብምሕባሪው ደገፉ ኣብ ማዕከናት ዜና ወጽኡ ዝገልጸሉ ዘሎም ወዲ 30 ዓመት ኮይኑ ዝርከብ እዚ ደቡብ ኮርያዊ ኣጥቃዓይ ካብ 8 ግጥማት ብዘሸቶይ ዝኸይድ ዘሎም ኮንተ ኣብ ዝክለቡ አንጻር ሌስተር ሲቲ ዝጽበያ ዘሎ ጸወታ ከሰልፎን ዘይከሰልፎን ኣብ ጥርጥር ይጸኒሑ ከም ዝርዳኣኒ ሶኒ ንሶን ሁንሚን ማለትኡ ሸቶ ብዘይ ምቁጻሩ ሕጉስ የለን ከም ዝርዳኣኒ ግን እዚ ነገር ንቡርዩ ሶን ዝሓርቕ ዘሎ ነዚ ኩነታት ክቕይሮ ካብ ምድላይ ዝብገስ ይመስለኒ ክብል ድማ ገሊጹ ሶን ድሕሪ ዝሓለፈ ዓመት ምስ መሐመድ ሳላሕ ተላፊኑ ኣብ ዝሊግ ዕውት ወርቃዊ ጫማ ድሕሪ ምዃኑ ሸቶ ከም ምዝጋብ ተዓንቂጹ ዝርከብ ኮንተ ነዚ ኣመልኪቱ ሶኒ ንዓና ኣገዳሲ ተጻዋታዩ ዓበይቲ ግጥማት ኣብ ተጻወተሉ እዋን ድኻም ናይ ኣካላትን ናይ ኣእምሮን ክህልወካ ይኽእል እዩ እዚ ኩነታት እዚ ድማ ንሶኒ ኣጋጢምዎ ዘሎ ኣነ ግን ደጋጊመ ክገልጾ ዝደሊ ሶኒ ንዓይ ፈጺሙ ጸገም ዝበሃል ኣይኮነን ሶኒ ሓደ ካብቶም ብሉጻት ተጻወተዩ ክብል ኣብ ልዕሊ ደቡብ ኮርያዊ ዘሎ ሙሉእ እምነት ገሊጹሎ ኮንተ ሶኒ ኣብ ዝሓለፈ ክልተ ወቕትታት መድረኽ ፕሪሚየር ሊግ ዓዲ እንግሊዝ ልዕሊ 20 ሸቶታት ብምዝጋብ ክዛዝም ጸኒሑ ኣብ ዝኸረድኦ ዝደሊ ሶኒ ንዓይ ጸገም ዘይምዃኑ በኣይ ብደቂ ጋንቱን ብደገፍትናን ኣዝዩ ፍትው ዓብ ጽልዋይ እውን ዘለዎም ስለዝኾነ ድማ ሸቶ ብዘይ ምምዝጋቡ ኣብዚ ሕጂ እዋን ከም ዓብ ጉዳይ ልዕልና ክንጠቕሶ ዘይንደሊ ብምባል ዘረቡ እዛዚሙሎ ኮንተ ዝኸበርኩም ፍትዋት ተኸታተልትና ናይ ሎሚ ዝሓዝናዮ መደብ ኣብዚ ፈጺምና ኣለና ላይክ ብምግባር ከተተባብዑና ኮሜንት ብምሃብ ድማ ርእይቶኹም ክትገልጹልና ንምሕጸን ብዝተረፈ ሰሰናዩ እናበልና ክንፋነወኩም